حنين حبيبتي، تعرفين شي؟ شنو حبيبي؟ انا احبك اكثر من روحي. صدق حبيبي؟ ليش تحبني؟ طبعا حبيبتي، اكثر ما تصورين انت. يدك بعد عمري يا متعب. حبيبتي، اروح لك فدوه قلبي انت. اشتاقت لك يا روحي. هلو حبيبتي، مشتاق لك. شنو حبيبي، اشتاقت لك كلش من السوا. حبيبتي، شنو قبل شويه؟ انا بودي كل ثانيه اسمع صوتك. تدرين انت اول ما طبيت البيت اجيتي على بالي وراسا خابرتك. حبيبتي، تعرفين كل زين انا جاي اكون نفسي، وان شاء الله ما بقى شيء، ايام والله يجمعنا سوا. شو اليوم واقفه حبيبتي؟ ما ادري، اقول لك في الموضوع لازم تستقبله بكل رحابة صدر. ايش فيك حبيبي؟ خير؟ شوف قلبي راح يوقف. احمد، احنا لازم تنتهي علاقتنا بشكل نهائي. حبيبتي، شنو تنتهي علاقتنا؟ مو تدرين بي انا ما اقدر اعيش بدونك. يعني كل واحد، ما تعرف شنو تنتهي علاقتنا؟ يعني كل واحد يشوف طريقه. مو تدرين بي انا ما اقدر اعيش بدونك. لا احمد، انت لازم تستقبل الموضوع، لان اليوم خطبني ولد والله ممكنه واني وافقت. وانا شنو ذنبي؟ ليش خليتيني احبك؟ احمد، انت ذنبك فقير وما تقدر تعيشني العيشه اللي راح يعيشناها خطيبي. يعني شنو فقير؟ ودا فقير يعني فقير ما يعيش في الدنيا هاي؟ مو بشر انا؟ مو بشر؟ لا، انت بشر، بس تبقى انت فقير ومستحيل اهلي يوافقون بيك، واذا تحبني صدق اتركني وبعدها تتصل. حبيبتي، طبعا احبك وراح انفذ لك كل شيء. الله يوفقك في حياتك. ها، وبعد اقول لك كلمه واحده اخيره، دير بالك على نفسك. الو، تفضلي، منو؟ شبيك احمد؟ انا حبيبتك حنين، شنو بهالسرعه نسيتني؟ اه حنين، شلون انساك؟ انت بعتي على مود الفلوس، تردين انساك؟ تفضلي، هسه عندي شغل اريد اروح. احمد، لا تحكي هيك، حاشا الله عليك. احمد، انا طلقت من زوجي وانا اريد ارجع وياك مثل قبل. انت اختاريتي الفلوس عليه. احكي شنو تبي؟ لا لا، اسف، مستحيل مستحيل، خلي فلوسك في باي باي. انسى، انساني، ما تقولش نرجع تاني. انسى، انساني، ما تقولش نرجع تاني، وبلاش بلاش تترجى فيا، تبكي عليا، مش ممكن يوم هقدر اسامح. تترجى فيا، تبكي عليا، مش هنسى يوم.